بىز ئالدى بىلەن ئاشۇ خىتاي كونسۇلىغا بېرىپ، خىتاينى ئاشۇ شەكىلدە سىقىشتۇرۇۋاتقان قېرىنداشلىرىمىزغا ئاللانىڭ رەھمىتى، ياردىمى، مەغپىرىتى، ھىدايىتى، توغرا چۈشەنچىگە ئىگە قىلىشىنى ئاللادىن تىلەيمىز ۋە ياردىمى بولسۇن دەيمىز. بۇ يەردە مەسىلە يوق. زاتەن ئانىسىنىڭ، بالىسىنىڭ، ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ گېپىنى قىلىش ئەقەللىي بىر ئۆلچەم ئەمدى. بىز بۇلارنىڭ بۇ قىلغان ئىشلىرىدىن خۇرسەن، مەن مەمنۇن. ئاللا رازى بولسۇن. ياخشى، ئانىسىنى ئەسلەيدىغان، دادىسىنى ئەسلەيدىغان، ئۇرۇق-تۇغقانلىرىنى ئەسلەپ، قېنى دەيدىغان بىر ئەۋلادنى ئاللا ئاتا قىلغان ئاللاغا چەكسىز ھەمدۇ-سانالار ئېيتىمەن، ئەلھەمدۇلىللا. بۇ يەردە بىز بىر ئىلاۋە قىلىپ ئۆتىدىغان مەسىلىگە كەلسەك، خىتاي شۇنداق رەزىل ئەمدى. ئاجايىپ رەزىل. بۇ خىتاينى مەن بۇ ئەيىبلاش قىلسا، بۇنى خىتاينىڭ سۈپىتىنى سۈپەتلەپ بېرىشكە ئۇيغۇرچە تىل تاپالمىدىم. ئاجايىپ رەزىل مەخلۇق بۇ ئەمدى. قېرىنداشلىرىمىز شۇنداق ئاق كۆڭۈل ئەمدى. بىز تەشكىلاتلارغا ئارىلاشمىساق دەيدۇ. شۇنداقمۇ؟ بايراقنى كۆتەرمىسەك دەيدۇ. شەرقىي تۈركىستاننىڭ گېپىنى قىلمىساق، بىزنىڭ ئاتا-ئانىلىرىمىزنىڭلا گېپىنى قىلساق، بىز خىتاينى مۇشۇ سىقىشتۇرالايمىز دەپ ئويلاپ قالغانلىق. ئەمما شۇ نەرسىنى ئويلىمىغانلىق. ۋەتەندىكى شەرقىي تۈركىستان دېگەنلىما؟ شەرقىي تۈركىستان ئىسمىنى بىلمەيدىما ئۇلار؟ بىزنىڭ سولىنىپ قالغان ئاتا-ئانا، ئۇرۇق-تۇغقانلىرىمىزنىڭ ھەممىسى شەرقىي تۈركىستان ئىسمىنى بىلمەيدۇ، بايراقنى بىلمەيدۇ، دۆلەتنى بىلمەيدۇ. ئۆزىنىڭ دۆلىتىنىڭ ئاش دۆلەت ئىكەنلىكىنى بىلمەيدۇ. ئاشۇنى ئايدا سولاپ قوياقلىق. بۇنىڭدىن كۆرۈۋېلىشقا بولىدۇكى، ئۇ گەپنىڭ شۇ ئىشلىمەيدىغانلىقى. ئەمدى بىز نېمە ئۈچۈن بىزنىڭ ئاتا-ئانىمىزنى، ئۇرۇق-تۇغقانلىرىمىزنى خىتاي سولىۋالدى؟ مېنىڭ ھېچنېمەم يوق. يۇرتۇمدىكى ئادەم يوق، يۇرت پەقەت يوق ئەمدى. ياپچان پەقەت يوق. ئۇ مەنمۇ تونۇمايمەن، مېنىمۇ تونۇمايدىغان نەۋرىلەر بار. يوق. مەن ئەمدىچۇ، مەن ئۇرۇق-تۇغقىنىمنىڭ داۋاسىنى قىلىۋاتمايمەن بۇ يەردە. مەن بۇ يەردە ئۇرۇق-تۇغقاننىڭ داۋاسىنى قىلىۋاتمايمەن. قىلساق توغرىمۇ، خاتامۇ؟ توغرا. ئۇنى زادى ئىتتىك مۈشۈكمۇ قىلدىكى. بۈگۈن ئۇرۇق-تۇغقانلىرىمنى نېمە ئۈچۈن سولىۋالدى دېگەن مەسىلىنى ھەل قىلىۋالساق. ئۇرۇق-تۇغقانلىرىمىزنى سولىۋېلىشتىكى سەۋەب، شەرقىي تۈركىستان تۇپرىقىنى خىتاي بېسىۋالغانلىقى ئۈچۈن، ئۇ تۇپراقنى بىزنىڭ دېگەنلىكىمىز ئۈچۈن، خىتاينىڭ ئەمەس دېگەنلىكىمىز ئۈچۈن سولىۋالدى. بۇنى قۇتۇلدۇرۇشنىڭ بىردىنبىر يولى، ئەگەر خىتاي ئىنسانلار ئائىلىسىنىڭ تەركىبىي قىسمىنىڭ بىر پارچىسى بولىدىغان بولسا، مەن شۇڭا بۇ خىتاينى ئىنسان دېگەن ئادەممۇ ئىنسان ئەمەس دەپ 2007-يىل دېگەن. 13 يىل بۇرۇن. بۈگۈن ئەنە ئىسپاتلاغلىق. بۇ ئۇششاق بالىلار، بۇ ئۆسمۈرلەر، بۇ ياخشى كۆڭۈللۈك قېرىنداشلىرىمىز بېرىپ بۇ يەردە مېنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىم قېنى، ما ئادەمنىڭ ھەممىسىنىڭ رەسىمىنى كۆرسىتىپ دېسە، ئانىڭغا نېمە دەيدۇ دېسە، جاۋاب بەرگىلى بولماغلىق. بۇ تاممۇ تام، تام ئۇششۇق، تام يېتىۋالدى خىتايым، كۆكەيمەن. ئىنسان ئانداق بولمايدۇ. ھەتتاكى بالىلار دەپتۇكى، بىز جۇڭگو گەرەجدانى دەپتۇ، خىتاي گەرەجدانى دەپتۇ. باشقا، خىتاينىڭ ئەقلى بولغان بولسا، ۋاي، مېنىڭ گەرەجدانلىرىم كەپتۇ. بىز ھازىر تۈرك گەرەجدانى دەپ بىر يەرگە كونسۇللۇققا بارسا، ئاچايدۇ، سىرانى قويۇپ قويۇپ، جۇغۇرۇپ ئىچىرىپ، مېھمان قىلىپ، چاينى قويۇپ، مۇنداق قىلىدۇ. خىتاي گەرەجدانى بىز دەپتۇ بالىلار. دېسە، يەنە ئانىڭ ئۇنىماغلىقى بار خىتاي. مانداق پىس، رەزىل، ئىپلاس خىتاي. بايراق بىلەن ئىشىمىز يوق دېگۈلۈك، ۋەتەن بىلەن ئىشىمىز يوق، تەشكىلات بىلەن ئىشىمىز يوق. بىز پەقەت ئاتا-ئانىمىزنى سۈيلەيمىز. بۇ ئەڭ ئەقەللىي تەلەپ، يەنى تەبىئىي تەلەپ ئەمدى بۇ. بۇنىڭغا ھەر قانداق ئادەم جاۋاب بېرىش شەرت ئەمدى. خىتاي ئانداق قىلمايدۇ دەپ، بالىلارغا تېخىمۇچۇ. دېمىگەن ئادەمگە شەرقىي تۈركىستان دېمەيسەن. شۇنداقمۇ؟ بايراقنى كۆتەرمەيسەن، مۇشۇنىڭدىن ئۆزۈڭنىڭ چەك ئاغرىغانلىقىڭنى بىزنىڭ پالان تور بېتىمىزگىچۇ ئېلان قىلىپ، خەلقئاراغا ئېلان قىلساق، ئېنىڭدىن كېيىن كۆرۈشىمىز مۇمكىن. ئەي خىتاي، شۇنداق سەن دارىلىقمۇ سەن بىلەن كۆرۈشەشكە؟ سېنىڭ نېمەڭ دارى بولاپ قالدى؟ سېنى خىتاي دەيمەن مەن. سېنى كۆرسەم كۆڭلۈم ئېلىشىدۇ، كۆزۈمنىڭ كۆڭلى ئېلىشىدۇ. ئاجايىپ رەزىل، كۆزۈمگە باشقا بىر نەرسە، بۇرۇنمۇ دېدۇق، قانداق نېمىدىن تۆرىلەپ قالغان بولغىيدى بۇ خىتاي دەيمەن. خىتاي تېخى. بالىلارغا، ۋوي، بىزنىڭ گرېژدانلىرىمىز كەلسە دېسە، بالا تۈگەپ كېتىدۇ. ئانىڭ بىلەن كۆرۈشكىنى ئۇنىماي. بولاۋاتقان خاپىلىقمۇ. ئەمدى ئۇ بالىنىڭ ئەھۋالى ئۇ. ھەممەيلەننى ئاللاچۇ كۈچ-قۇۋۋەت بەرسۇن. ئۇ ئاللا ئۆز ياردىمى بىلەنچۇ ھىدايەت قىلسۇن. بۇ تۈگىدى. ئەمدى مۇشۇنداق دەۋا قىلىپتىكەن، تۈنۈگۈن. ئىيى پارتىيەدىن بىر يەردە چىقىپ، سىلىڭ ئاراڭدا تېررورچى بولمىسۇن دەپتۇ. ئويلاپ باقىڭلار ئەمدى. بۇ قانداق تۈركىيە، قانداق ئىيى پارتىيە، قانداق تۈرك؟ شەرقىي تۈركىستانلىق تېررورچى بولمايدۇ دەيدىغان ئادەم يوق ئەۋەدە. شەرقىي تۈركىستانلىقتا تېررورچى بولمايدۇ. تېررورلۇققا قارشى تۇرىدىغان بولىدۇ. تېررورلۇقتىن ئۆزىنى مۇداپىئە قىلالماي كەلگەن بىز. ما كونسۇل، سەن ما بايرىقىنى كۆتۈرۈۋاتقان ما كونسۇل تېررورچىنىڭ مەركىزى، تېررورچىنىڭ تۈركىيەدىكى شۆبىسى دېسەڭ بولمامدۇ ما يەردە؟ بىز ساڭا دېيەلمەيمىز، تەييارلىق يوق. ئۇنۋان ئېلىۋېلىقلىق. پەقەت بۇ. ئۇ گەپنى ئاڭلاپ تېخى ئازابلىنىمەن. ئۇخلىيالماقلىقمەن. خىتاي يەر يۈزىدىكى تېررورچى دەيدىكەن بۈگۈن. ئۇ تېررورچى دېگەن گەپ قېلىپ قالدى. بۈگۈنكى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىنسانلىققا قارشى ئىشلەۋاتقان، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۈستىدە ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىققا يېڭى ئات قويسا بولىدۇ. ئىسىم تاپالماقلىق ھازىر. تۇرسا يەنە بىزنىڭ ما تۈركلەر، بىزنىڭ قېرىنداشلىرىمىز دەۋاتقانلار كېلىپ، سىلىڭ ئاراڭلار تېررورچى بولمىسۇن، بىز تېررورچى ئەمەس. بىز مۇنداق دوكتور پروفېسسور دەپتۇ. بۇ نېمە دېگەن گەپ بۇ؟ باشقا ئادەم تېررورچىما؟ سېنىڭدىن باشقا تېررورچىمۇ بۇ يەردە؟ گەپنىمۇ ئۇقمايدۇ تېخى. ئۇيغۇرچىنى بىلمەيدۇ بۇلار. خىتاي تېررورچى، بۇ تېررورلۇققا قارشى تۇرىدۇ. تېررورچى، مېنىڭ ئانام يوق، دادام يوق، ئۇرۇق قايسى تېررورچى ئۆلتۈردى، ئۆلۈپ كەتتى دەيمىز. تېررورچى دېگەن بومبا پارتلىتىدۇ، بۇ دۇنيا دەۋاتقان تېررورچى. ئادەم ئۆلتۈردى. ئۆلدى، تۈگدى. ئىننا لىللاھى ۋە ئىننا ئىلەيھى راجىئۇن دەيمىز. دۇئا قىلىمىز، تۈگەيدۇ بۇ. ما خىتاي، ما توخۇ پوقۇق، ما مەرەز، خىتاي تاجاۋۇزچىلىقى، خىتاي تېررورچىلىقى كەلسەك ئادەم يوق. قانداق ئۆلدى بىلمەيمىز. بومبا پارتلاتماي ئۆتتۈرگىلىك. ئەي، بومبا پارتلاتماي ئۆتتۈرگەنلىك ئۈچۈن خىتاي تېررورچى ئەمەسمۇ؟ بۇ ئادەمنىڭ غەزىپىنى كەلتۈرىدىغان نەرسە ماۋۇ. يەنى بىر ئادەم قوپۇپ، بىز خىتاينىڭ تېررورلۇقىدىن قېچىپ ياشىيالماي، ياشاتماي، تېررورچى، بۇلاڭچى، قاراقچى. مىيە كەلدۇق. ياشاۋاتىمىز، تېررورچى بولمايدۇ، تېررور قارشى تۇرۇش ئۈچۈن كېلىۋاتىمىز. بۇ يەردە ئاتا-ئانىمىز، ئانىمىز يوق. دېگۈچىلىكى يوق. بۇ دېگەنچە بىز تېررورچى ئەمەس دېگەندىن كېيىن باشقىلار تېررورچى، بىز ئۇلارغا ئارىلاشمايمىز دېگەن بولىدۇ. ئۇيغۇرچە شۇ، شۇنداقمۇ؟ باشقا مەنىسى بارمۇ؟ گەپ قىلساق، گەپ قىلدى بۇ دەيدۇ. بىز ئىش قىلدۇق دەيدۇ. ئىشنى قىلىسىز، توغرا تۈزگىن قىلىسىز. بىز شەرقىي تۈركىستان جۇغراپىيەسىنى قۇتۇلدۇرمىغۇچە، خىتاينى شەرقىي تۈركىستان تۇپرىقىدىن قوغلاپ چىقارمىغۇچە، ئاناممۇ خاتىرجەم ئەمەس، داداممۇ خاتىرجەم ئەمەس، ئۆزەممۇ خاتىرجەم ئەمەس، بالاممۇ خاتىرجەم ئەمەس. بىز خاتىرجەملىكنى ئىزدەيدىكەنمىز. ئاللا تەرىپىگە قايتىدىغان بىردىنبىر يول، قۇرئان ۋە سۈننەتنىڭ ئىمان تەقەززا قىلغان يول بويىچە مېڭىپ، خىتايغا قارشى تۇرۇپ، خىتاينى شەرقىي تۈركىستاندىن قوغلاپ چىقىرىپ، ئۇ يەردە دۆلىتىمىزنى قۇرۇش بىلەن بولىدۇ. خىتايغا قارشى تۇرۇش ئىككى تۈرلۈك نەتىجىگە ئېلىپ بارىدۇ. بۇنىڭ شەرتى شۇ، ئۆزۈمنىڭ ئىسمىنى ئۆچۈرىمەن، جىسمىنىمۇ ئۆچۈرىمەن. يوق. مەن ئاللا ۋە ئاللانىڭ كۆرسەتكەن يولى بويىچە مېڭىپ، خىتاينى قوغلاپ چىقىرىمەن دېگەن مۇشۇ ئىدىيە كەلگەن كۈنىمىزدىن باشلاپ، قەدىمىمىزنىڭ ھەر يېرىگە ئاللا تائالاچۇ ساۋاب بېرىدۇ ۋە جەننەتكە بىر قەدەم ئىلگىرىلىگەن بولىسىز. بىر كۈن بولسا بىر كۈن ئىلگىرىلىگەن بولىسىز. بىر يىل بولسا بىر يىل ئىلگىرىلىگەن بولىسىز. خىتايغا قارشى تۇرۇشنىڭ مىسالى شۇ. خىتايغا قارشى تۇرۇش مېنىڭ ئىنسانلىقىمنىڭ ئىپادىسى دەيسىز. راست مۇسۇلمان بولۇپ قالسىڭىز، مېنىڭ مۇسۇلمانچىلىقىمنىڭ ئىپادىسى دەيسىز. خىتاينى قوغلاپ چىقىرىش جەننەت كىرىشىمنىڭ ئادرېسى دەيسىز. ۋەتەننى، شەرقىي تۈركىستان دۆلىتىنى قۇرۇپ چىقىرىشنىڭ توغرا ئادرېسىمۇ، قۇرۇپ چىقىش يولىمۇ مۇشۇ ئىرادە، مۇشۇ ئىدىيە بويىچە كېلىدۇ دەيسىز. بۇ زاماندا ئىككى نەتىجىگە ئېرىشىسىز. بىرى، دۆلىتىڭىزنى قۇرۇپ چىقىسىز. يەنە بىرى، ئاخىرەتتىكى جەننەتتىن ئىبارەت بۇ دۆلەتنى قۇرۇپ چىقىسىز. بىز شۇنىڭ ئۈچۈن بۇ شەرقىي تۈركىستاننى ئازاد قىلىش ئىمان ۋە ئىسلام بىلەن ماڭىمىز دېيىشىمىزدىكى سەۋەب ئاشۇ. ھەم دۇنيادا دۆلىتىمىزنى قۇرۇپ، ھۆرلۈككە، ئىززەت، شەرەپكە ئېرىشىش، ھەمچۇ ئاخىرەتتە ئاللانىڭ ئازابىدىن قۇتۇلۇپ، جەننەتكە كىرىش ئۈچۈنچۇ خىتايغا قارشى تۇرۇشىمىز لازىم. خىتايغا قارشى تۇرۇش پۈتكۈل ئىنسانلىقنىڭ ئورتاق مەسئۇلىيەت ۋە مەجبۇرىيىتى جۇمۇ. ئەگەر ئىنسانلىق دۇنياسى رەسمەن ئىنسان، مەن كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيەچى دەيدىغان بولسا، خىتاي قارشى تۇرۇشى لازىم. راست مۇسۇلمانلار، مەن مۇسۇلمان، راست ئىسلامچى، راست ئۈممەتچى، راست شەرقىي تۈركىستانلىق، راست ئۇيغۇر، راست قازاق بولىدىغان بولسا، راست تۈرك بولىدىغان بولسا، بۇ تۈركلۈكنى ھەممە نەرسىنى خىتاي قارشى تۇرۇش ئارقىلىق ئىپادىلىنىشى لازىم. ما دەۋاتقىنىمىز سەل جىقراق، توغرىلىقى سەل ئېغىرراق، توغرا ما دەۋاتقىنى. ئەمدى بىزنىڭ قېرىنداشلىرىمىزنى ئاشۇنداق بىر ئىدىيە بىلەن يېتىشتۈرۈپ قويغانلار بار. بۈگۈن سەن خىتاينى سىقىشتۇرۇشتا ۋەتەن دېسەڭ بۆلگۈنچى دەيدىكەن، شۇنداقمۇ؟ بىر تەشكىلاتنى قارىساڭ تېررورچى دەيدىكەن. سەن مەن جۇڭگو پۇقراسى، مەن خىتاي پۇقراسى، مەن ئاتام بىلەن دادامنى كۆرمىدىكەن، سەن سىقىشىدۇ دەپ، ما ھېلىقى ئەپلەشمىگەن ساختا نەزەرىيە بىلەن بالىنىڭ ئىدىيىسىنىچۇ تولدۇرۇپ قويغانلىق. تالدۇرۇپ قويغاندىن كېيىن، ئۇ قېرىنداشلىرىمىز كىچىك ئۆسمۈر بالىلار بولغاندىن كېيىن ياخشى نىيەتلىك. ھە، توغرا قايسى بىر تەرەپتىن، ھە، بېرىپ مۇشۇ شەكىلدە سىقىشتۇرىدۇ. ھە، راست خىتاي سىقىشتى. سىقىشتى. بىز بۇ مەنىدىنچۇ ئۇ بالىنىڭ ئۇ پائالىيىتىنىمۇ قوللايمىز. ياخشى ئانىسىنىڭ، بالىسىنىڭ داۋاسىنى قىلىۋېتىپتۇ. بولسا ئانداق قىلسا، ھە، ئانداق قىلىدىغانلىمۇ چىقسا، ئۇ بالىلار قىلمىسىمۇ باشقىلار قىلسا. ھە؟ بالىلار ئەۋەدىكىنى قىلىۋەرسۇن. ما يەنە بىر گۇرۇپپا چىقىپ، ئاندا ئاشۇ نېمىگىچە بار ھېلى. ئاشۇنداق چوڭ تەشكىلات، چوڭ دۆلەتلەر ئورگانلىق شۇنداق دېگەنلىرىنى رەتلىسۇن. 5-10 ئادەم بارسىمۇ بولاۋېرىدۇ. ئېنىڭدىن كېيىن كۆپىيىدۇ ئۇ. ئورتاق سەپەرۋەر قىلىمىز ئاينا. ئۇنى قىلساق بولىدۇ. ئۇمۇ توغرا. ئەمما ئۇنىڭلىق بىلەنچۇ، ما شەرقىي تۈركىستاندىكى ما داۋانى قىلىۋاتقان بالىلىرىنى سوغۇق سۇ سەپمەيلى. شۇ داۋاسىنى قىلىپ تۇرسۇن. خىتاي توخۇ پوقى ئەمدى. ئايدا سىقىشىۋاتىدۇ. سىقىشىۋاتقانلىقىدىمۇ قېلىن بولغاندىن كېيىن خىتايدا يۈز ئىنسانغا نومۇس بىر نەرسە بولمىغاندىن كېيىن، بولمىسا بىر دۆلەت دېگەن بىر ئىنساننىڭ ئاشۇ قىممىتى بويىچە بىر جۈملە سۆزنى ئېتىبارغا ئالىدىغان نەرسە دۆلەت. بۇنىڭ بىلەن دۆلەت بولىدىغان نەرسە. خىتاي شۇ تامام دەيدۇ. بۇ سورۇن سىنكو. بۇ دەيدۇ، بۇ سورۇن، بۇ ھېچقانداق ئىش قىلالمايدۇ دەيدۇ. شۇدىخىڭ بۇ دەيدۇ. سەن نېمە چىقما دەيدۇ. بېيجىڭدىكى ئاگۇ كۆرۈپ تۇر يا، ھېچقانداق شۇ شى جىنپىڭ دېگەن ھېلىقى ئەخلاقسىز خوتۇندىن تۆرىلەپ قالغان گۇينىڭ بالىسى بار يا. يەنە تىڭشىما دەيدۇ. بىز بۇنى يەپ تۈگىتىۋېتىمىز دەيدۇ. يوق قىلىۋېتىمىز دەيدۇ. ھە، شۇڭا بىز شۇ ئەمدى. شۇ نەرسىگە كېلىۋالدى. خىتاينى بىر ئىت چىشلىۋالغان بولسا، شۇ ئىتنىڭ قېشىدا تۇرۇشىمىز كېرەك. ئۇقتۇڭلارمۇ؟ ئاي، خىتايغا قارشى سۆز ھەرىكەتنىڭ ھەممە يېرىدىچۇ بىز بار، بىز قوللايمىز. ھەتتا بىر ئىشىت، بىر ئېشەك كېلىپ تەپكەن بولسا، بىر كالا كېلىپ ئۈسسىگەن بولسا خىتاينى، شۇ كالىنىڭ ئۇچىسىنى سىيلايمىز، ئىتنىڭچۇ بېشىنى سىيلايمىز. چىشلا خىتاينى، ئۈسسە خىتاينى، يىقىت خىتاينى دەپ، مۇشۇ خىتايغا قارشى تۇرىدىغانچۇ بىر ئالدىنقى سەپنى، بىر روھنى، بىر ئىدىيەنى، بىر ئىرادىنى شەكىللەندۈرۈش ئۈچۈن كۈرەش قىلىشىمىز لازىم. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.